کنا تباہ مس، بس شام ہوغفوکا، بس شام ہوغفوکا، بس شام ہوغفوکا، بس شام ہوغفوکا، بس شام ہوغفوکا۔ میں پوری رات سو نہیں پایا۔ انت کرینے؟ ابا، ابا فون اس کرینے۔ کیا کہہ لیا؟ I love you. نا! کمال خان نا مار شاکر نا۔ یہ کیا بھیا؟ مش گرفتار مریک انسپکٹر صاحب۔ لاش تو اسہ گرفتار مریک۔ نی انت کہ بسوس ابا؟ بس داسہ کنے گیرام کبو۔ دن سمجھبو کہ ای نم کہ کسکٹ ہناٹ۔ دنو ہیت کپہ۔ نی بھاز زیات بننگ ٹی۔ آپ کا ٹیسٹ بالکل بیکار ہے۔ اور نی ہم بغیر۔ دا اراٹی ہچ اس اف۔ کنا سا۔ ہیرو ہو تو بالکل رام کی طرح، جو ہے ہر لڑکی کے سپنوں۔ کنا زند ہم تو خالی۔ ہائی، ہائی نم پدا بننگ کپیرے۔ خبر اف دنا نظر لگا ننا ارائے۔ امر خوش و خوشحال و زند اس گدریفنگ اٹی اسنہ۔ ہر کس ننا ارانا مثال آتے تسکہ۔ جرگہ نا دا فیصلہ ءِ کہ میر کمال خان نا اسہ ورنا اس خلنگا دا جنگ اٹی، اوتا خون بہا ٹی میر مراد میر کمال خان ءِ اسہ مسڑ اس و 10 لکھ روپئی ایتک۔ اماں، بابا، نمے پریشان مننگ نا ضرورت اف۔ نم کنے خون ٹی تننگ کیرے۔ زینت، انت نی؟ جی ہو بابا، ای۔ اماں، اگہ اسہ ایلم اس تینا ایڑ کہ قربانی تننگ کیک تو انت ایڑ اس تینا ایلم کہ قربانی تننگ کپک؟ کنا مسڑ، نی تو۔ بابا، 10 لکھ او اسہ مسڑ اس نے آ خواہسنو۔ ہندا اسٹ و مسڑ اسے نا۔ نی جرگہ نا فیصلہ نا احترام ءِ کیسہ تینا مسڑ ءِ تننگ ٹی اس۔ کنا مسڑ، دا امر مننگ کیک؟ اسہ وار اس نا اراتا باوہ برباد مس۔ ننے امر خاخر ٹی شاغر۔ اما کنا زند کنا ایلم آن تو جوان اف۔ ای دا قربانی کہ تیار اٹ۔ بابا، ہرا وخت آ کہ نما است خواہے، نم کنے مون تننگ کیرے۔ ای تیار مروٹ بابا، ای تیار مروٹ۔ زینت نا بابا، ای انت پاسہ؟ مریم، ہچ پاننگ کپرک ای انت پاو۔ انت دن مننگ کیک؟ ہچ کنا سمجھ اٹ بننگ اٹی اف کہ دن مننگ کیک یا کپک۔ اللہ، نی ننے ارغام کیس۔ مریم، دا پیری ٹی زند نا نیام آن انت انت امتحان ہلنگ اٹی۔ انت انت۔ چپے تیوا خیالے، تینا ای بے وسی آن۔ چپے تیوا خیالے، تینا ای بے وسی آن۔ تینا ای بے وسی آن، یادان کنا او امپک، ہم گام اوغفوکا۔ یادان کنا او امپک، ہم گام اوغفوکا۔ سنگت کنا جتا مس، سنگت کنا جتا مس، بس شام اوغفوکا، بس شام اوغفوکا، بس شام اوغفوکا۔ بس داسہ چپ کر، it but خڑینک خلوس۔ کنا شاکر ہندن ءِ نا، و نم دن زو اونا فیصلہ ءِ کریرے۔ امر کروسن؟ نن ہم اوفتے آنبار خونی جوڑ مرین۔ پگہ کانہ اسہ بے گناہ سے خلین، پگہ او ننا بندغ اس خلیر۔ تو ہندن خلسا کان، پدا فیصلہ مرے، جرگہ تولے۔ اوڑان جوان متو کہ فیصلہ مس۔ اوفتا مسڑ ءِ امر کروس؟ شکر ءِ ننا مار برامی ءِ۔ انتئے مگہ ارٹمیکو برام کننگ کپک یا نکاح تا مفک؟ گڑا نا مطلب ءِ زاہد تون؟ ہاؤ۔ ولے زاہد نا عمر و مراد نا مسڑ نا عمر ٹی اخو بھلو فرق اس ارے۔ امر کہ مرے مراد نا مسڑ داڑے بریک۔ او مچا زند مراد ءِ اونا مسڑ نا درد خورغ آنبار کنے۔ بس ای ہندا خواوہ۔ زاہد تون دا بارہ ٹی ہیت کرینس؟ ہیت کننگ نا ضرورت اف۔ نا انت خیال ءِ او ننے انکار کرو؟ تینا قسمت آ۔ انتئے؟ انت مس نا قسمت ءِ؟ نی کنے دا پا، ای دا ارا یا دا ارا نا بندغ آتا عزت ءِ کتنٹ؟ نی آخر گڑاس پاسہ یا بس ہندن ہوغسا کاسہ؟ آئی، او ابا، نا نکاح۔ انت؟ کنا نکاح؟ جرگہ ٹی فیصلہ کروکا مسڑ تو نا نکاح ءِ شاغنگ ٹی۔ دا نی انت پاننگ ٹی اس؟ دا امر مننگ کیک؟ دا چاس کہ مس۔ اور فضا، کنے آ باور کر۔ انت اس کہ آئی و ابا سوچانو، کنے اوفتا بارہ ٹی ہچ سما اف۔ تو کنا انت قصور ءِ؟ ای انت گناہ اس کریٹ؟ جرگہ کہ ہر انت فیصلہ اس پاننگ ٹی ءِ، کنے اودے او کروئی تمک۔ کنا مجبوری ءِ۔ کنے آ باور کر۔ خدا چاہک کہ کنا است ٹی نے کہ بھاز مہر۔ ولے وخت وخت انسان ہنداخہ در مجبور مریک کہ ہر فیصلہ نا مونا ہو کے۔ اینو ای ہم ہنداخس مجبور اٹ کہ کنے دا فیصلہ نا مونا ہو کروئی تمو۔ تینا لمہ باوہ نا فیصلہ ءِ رد کروئی تمتو۔ فضا نے خبر ءِ کہ اوفتا است آک اخس ٹپی ءُ۔ داڑے کس اسے نا است ٹپی ءِ؟ فضا، داسہ دا ٹھپ آتے کنے و نے مچ آ زند سہوئی تمک۔ مسڑ، ننے معاف کیس۔ معاف کیس۔ معاف کیس۔ مریم، بس کہ مریم، بس کہ، ایڑے پیشن مخلوق انتظار کرے۔ الک۔ کنا مسڑ، تینا باوہ ءِ معاف کیس۔ است اٹی معاف کیس کنے۔ کنے خبر ءِ کہ دا رخصتی، رخصتی اس اف۔ ولے مجبور اسٹہ۔ کنا وس اٹ ہچ مننگ متو۔ تینا خیال ءِ کیس، تینا خیال ءِ کیس۔ اللہ مہربان ءِ۔ زینت نا باوہ، داسہ کنا مسڑ تون انت کرور؟ انت مروئے اوڑتون؟ جوان ئنا سوچ ءِ کپیس مریم۔ نن تینا مسڑ ءِ خاخر شاغان۔ بس داسہ گیرام کتہ۔ داسہ گیرام کتہ۔ امر گیرام کیو؟ امر گیرام کیو اودے کہ نن اودے تینا دو اٹ خاخر اٹی شاغان۔ او تو ہشنگک، مچا زند نن ہم اوڑتون ہشنگک۔ بس ہمو کنا گولی تے تو۔ ماہین کنا ایڑ، ای بابا ءِ فون کریٹ، او داسہ سر مریک۔ بشہ پالٹ کن۔ نہ، کنا است کشپک۔ دوا کنوئی ءِ نے، بشہ پالٹ کن۔ نہ، نہ، ای ہچس کنپرہ۔ تو ٹھیک ءِ، گڑا آرام کرک۔ ہیلو۔ ہیلو بھلا اماں، ای اٹ مرید۔ مرید کنا ساہ، امر اس نی؟ اماں، ای جوان اٹ، بس ماہین نا طبیعت جوان اف۔ زرس اماں تو ہیت کننگ خواہک، اودے اماں تو ہیت کرف۔ کنا ساہ، او داڑے اف۔ او ننے آن بھاز مر ہنانے۔ ہرانگ ہنانے بھلا اماں؟ بھاز مر ہنانے۔ او داسہ نم تون ہیت ہم کننگ کپرو۔ آخر ہرانگ ہنانے؟ ہیلو۔ Hello, hello. ان مس؟ خبر if, phone ءِ بند کرے۔ ان پاریکہ بھلا اماں؟ پاریکہ کہ نما اماں بھاز مر ہنانے۔ بھاز مر؟ ان مطلب؟ دیچہ فون ءِ بند کرے۔ ہیلو۔ ہیلو، ای ثنا۔ وا انت سے فون کننگ اٹی اس؟ اسہ وار تو اُرا ءِ ننا تباہ کریس۔ نا دو آن مار کنا جیل آ ہنا۔ مسڑ نا کنا زند ءِ برباد کریس، دوزخ جوڑ کریس۔ دنیا ٹی رسوا کریس کنے۔ داسہ وا انت مطلب ءِ نا؟ ہرانگ ہنانے الہ؟ نا انت اس؟ نا انت اس کہ نی داڑے فون کننگ اٹی اس؟ نئے تو اسہ سیالی اس اسکہ، اودے ختم کریس۔ داسہ ولدا نے کہ ارے داڑے فون کننگ نا ضرورت افک۔ نا بھاز مہربانی۔ ہیلو۔ ہرفو امر ای گامے، ہر گام اوغفوکا۔ ہرفو امر ای گامے، ہر گام اوغفوکا۔ سنگت کنا جتا مس، سنگت کنا جتا مس، بس شام اوغفوکا۔ دنیا کنا تباہ مس، بس شام اوغفوکا، بس شام اوغفوکا۔ زاہد! بس بابا، ای ہم دم درینگاٹ، کنے آ پین مونی بننگ مفک۔ کمال کیسہ، داخس زو دم درینگاس۔ نے تو داسہ کنتو اوار مچا زند قدم تے قدم تخوئی ءِ۔ بلے نم قدم آتے داخس ہم بھی مونی تخپبو کہ ای پدی سلوک مریو۔ نمے کنا خیال تخوئی مریک۔ زند ءِ یکجا گدریفنگ نا وعدہ ءِ کرینٹ تو تینے وخت اس ہم تنیا خیال کپیس۔ اخس نا عشق انا دیوانہ اٹ، دا راز ءِ نی انت چاہوس۔ امر مرے ہم دا عشق انا آغاز ءِ نی انت چاہوس۔ انت مس؟ قریب و سیال و دوستاک کل اسہ کنڈ آن و نی ایکان۔ ارے نادان، کنکہ نی دیر اس، تینا اعزاز ءِ انت چاہوس۔ نی تو ماشاءاللہ شاعری۔ جی جناب، شاعر اسے نا زائیفہ اٹ۔ مچہ بھاز رنگ تو ہرفوٹی انت۔ کنے بھاز خوشی مس۔ کان۔ شام اوغفوکا، بس شام اوغفوکا۔ او تو ہندا خواہسکہ کہ دا ارا ءِ الیو۔ نہ ثنا، نہ۔ نی غلط سوچ کننگ اٹی اس۔ کس اس تینا ارا ءِ و تینا چنا تے دن النگ کپک۔ او پدا نی تو اودے تینا اراغان بے عزت کریس کشاس، اونا چنا تے پلاس۔ داسہ نا اوڑتون ہچو تعلق اس اف۔ اور ثنا، کس اسے نا زی آ دن شک کننگ جوان اف۔ داسہ ہم نے تو وخت ارے۔ اگہ نی تینا و تینا چنا تا زند ءِ جوان کننگ خواسہ تو برام اس کر۔ نا کل پریشانیک ختم مریرہ۔ کنا تو نے ہندا سلاہ ایلم۔ بابا، نا فون۔ دیر ءِ؟ بھلا اماں ءِ، نے تو ہیت کننگ خواہک۔ ای زرس the phone ءِ اٹینڈ کیو۔ ہو۔ جی او جوان اٹ۔ جی او۔ جی۔ بھلا اماں، دا ابا تون ہیت کہ۔ ہیلو۔ ہاں، ای نمے دا خاطران تکلیف تسٹ کہ زینت نا گڑاس سرٹیفکیٹ، شناختی کارڈ ہموڑے سلیسنو۔ اگر دافتے مون ایتس تو نما بھاز مہربانی مروئے۔ اماں، نم امر ارے؟ اراٹی خیریت ءِ؟ خبر اف ننا ارا ءِ دنا نظر لگا۔ ای انت پاننگ کیوہ؟ غصہ ٹی مروکا فیصلہ غاک ہندن مریرہ۔ اماں، زینت امر ءِ؟ کنے خبر اف کہ او امر ءِ۔ خون اٹی تروکا مسڑ نا زند امر مروئے؟ نوکر اندا مروئے زند تا۔ بس تینا زند انا دے تے گدریفنگ اٹی ءِ۔ انت؟ تاتے؟ مجیب کہ ہرا مار ءِ کسفیسس، زینت اونا خون اٹی؟ ہو۔ اونا ایلم تون نکاح تو مس۔ نا۔ ثنا، ثنا، دا کم۔ سنگت کنا جتا مس، سنگت کنا جتا مس، بس شام۔ راشد، کل قصور کنا ءِ۔ کنا وجہ غان دا کل ارا ڈسٹرب مس۔ زینت نا ہچو قصور اس الوکا۔ اینو کنا وجہ غان او اسہ خون اسے ٹی تننگا۔ خبر اف، خبر اف انت حال تا مروئے، انت حال تا مروئے۔ نی الے دا ہیت آتے۔ کان ایلو کمرہ ٹی۔ چناک، نم ہندا ریلیکس پابو۔ بش، بش، شاباش۔ بش، بش۔ کان ایلو کمرہ ٹی۔ جی، دا نما ناشتہ۔ ایڑے ٹیبل آ تخ۔ جی ہاں۔ جی، پین گڑاسے نا ضرورت تو اف؟ نہ، ہر وخت مس پانو۔ خناس تہ امر ہرنگ ٹی اس کنے؟ خیر اسے، اولیکو وار خنانے ہندا خاطر۔ دادے منع کر، کنا کمرہ ٹی بف۔ مگہ ای پاریٹ تہ، نی تینٹ منع کتہ۔ ای شکل ءِ تہ ہرنگ خواہپرہ، بس دادے منع کر۔ کنا کمرہ ٹی تینا منوس انگا قدم آتے تخ۔ بس داسہ غصہ ءِ تینا کم کہ۔ بر ناشتہ کہ۔ بر۔ نہ نہ سر، نم اسل بے غم مبو۔ انشاءاللہ انت اس ای پاٹ ہندن مریک۔ جی جی جی۔ نہ نہ نہ، اللہ خیر کے۔ جی۔ خدا حافظ۔ بھاز خوش قسمت بندغ اسے اس۔ جرگہ مس و نما فیصلہ مس۔ و نی اینو ضمانت تے رہا مننگ اٹی اس۔ نہ تو سدھا سدھا پھانسی مسکہ نے۔ زند ءِ ہلوک اللہ پاک نا ذات ءِ۔ امر کہ او سوچک، امر کہ او چاہک، ہندن بندغ تو مریک۔ ولے خیال اٹے آئندہ دن کپیس۔ وار وار دن بچپروس، پہہ مسس؟ ایس ایچ او صاحب، نی کنے نصیحت کننگ اٹی اس یا خلیفنگ اٹی اس؟ امر کہ خیال کیس۔ بھاز افسوس نا ہیت اسے۔ داڑے بندغ مجرم افک، مجرم جوڑ مریکک۔ دا انت پاننگ اٹی اس نی؟ راست پاننگ اٹی اٹ۔ اگر پولیس نا رویہ دا ڈول مریک تو بھاز مشکل ءِ کہ معاشرہ نا بندغ سیدھا انگا کسر آ برے۔ دا نما سوچ ءِ کہ ہر وخت نم پولیس نا بارٹ منفی سوچ تخرے۔ اگہ پولیس نا رویہ دن مف گڑا پولیس ءِ دیر منک؟ ولے انسپکٹر صاحب، داڑے ہر بروکا بندغ گناہگار افک، بھاز آک بے گناہ ءُ۔ ہمو گناہگار آتے انتئے ہلپیرے کہ ہرا کہ معاشرہ ٹی ہندن چکر خلنگ اٹی ءُ، کس پاروک اف تا۔ نا ہیت راست ءِ، ولے جرم ءِ ثابت کننگ کن خواہک۔ ولے داڑے بندغ مجرم ءِ جرم کننگ آ خنک، تینا خن تے تر کیک، اونا بارو اٹ ہچ ہیت کپک، گڑا نن مجرم ءِ امر مجرم ثابت کننگ کینہ؟ اسہ ہیت اس یات تخس، ہمیشہ پازیٹیو سوچ تخس، نیگیٹیو سوچ تخوکا ہمیشہ نقصان ہرفک۔ داسہ نی ہننگ کیسہ۔ جوان۔ کارہ بلاک۔ گودی، ہلہ نی داڑے آرام اٹ تولوک اس، کاریم تے دیر کیک؟ جی، جی، کل ءِ کاریم تے ختم کرینٹ۔ بس، زیات چالاخی کپہ، مہمان بسر و ہنا کیرغ تیار کرک۔ جی، انت کہ نما حکم۔ تاکہ ارا والا خاشتانو نا، دا کمرہ ٹی نے بننگ نا ضرورت اف۔ سمجھس؟ جی ہاں۔ بس داسہ ہنک تینا کاریم تے کرک۔ ہن، پیش تم دا کمرہ غا۔ مجیب نا باوہ۔ داڑے ہناس، غصہ کپیس ای آ تا۔ الے تا داڑے برے تینٹ پہہ کیوہ تا۔ بس مریم، اودے کہ انت اس کروئی ئس کرے، داسہ انت پہہ کرون تہ۔ مونی اونا زند ءِ جوان کروئی ءِ یا نہ؟ نی کمال ءِ کیسہ۔ ای زند اٹی داخہ تباہی و بربادی خناٹ۔ نا انت خیال ءِ کنے داخہ سمجھ اف کہ کنے انت اس کروئی ءِ، انت اس کروئی اف؟ بے وقوف آ سمجھانس کنے۔ اے، مجیب تینٹ بس۔ مجیب، بسس کنا چنا؟ امر اس کنا سا؟ جوان اٹ اماں۔ ای تو نے کہ بننگ اٹ اسٹ۔ ابا، ولے زینت ہرادے؟ زینت جوانی ہنداڑے کیک۔ کنا چنا نی تول، تسلی اٹ پہہ کینہ نے۔ انت تسلی اٹ تولون ہیت کرون اماں؟ کنے سما ءِ کہ او ہراڑے کنے اور اوڑتون انت مننگ اٹی ءِ۔ ہرک مجیب، نن امر کروسن؟ انت کہ کروسس کروسس ابا، ولے دا ظلم ءِ کپروسس۔ کنے سزا رسینگاکہ، پھانسی مسکہ، ولے ہرا ڈکھ و ویل آتے داسہ او سگنگ ٹی ءِ، مچ آ زند اوکہ نن برداشت کننگ کپرونک۔ نن ہم ہمو خاخر اٹ ہشنگون اوڑتون اوار۔ امر کروسٹ مجیب؟ کنا وس اٹی ہچ الو، ای ہچ کننگ کتویٹ۔ دا فیصلہ جرگہ نا فیصلہ ئس، اور جرگہ نا فیصلہ ءِ منوئی ئس۔ ای تینا سکا انگا ایلم قادر ءِ منت کریٹ کہ خدا نا پن اٹ تینا مسڑ ءِ ایتک، انکار کرے۔ لمہ نا تینا ایڑ ءِ منت کرے، انکار کرے۔ نن کہ ہر کنڈ آن ناامید مسن تو نن ہران کہ خدا نا خواست ننا اسٹ و مار اسے پھانسی مننگ کیک۔ ننا دا پریشانی ہرسا زینت دا فیصلہ ءِ تینٹ کرے۔ نن بے ہوش مسن۔ واہ، واہ ابا، واہ۔ او دا فیصلہ ءِ کرے اور نم منارے تے۔ تو گڑا امر کروسن؟ امر کروسن نن؟ دا پیری ٹی ہرا لمہ باوہ خواہک کہ اونا اسٹ انگا اولاد ءِ پھانسی مرے؟ دا پیری ٹی لمہ باوہ غاک تینا جغر تا ٹکر کہ تینے سودا کننگ کہ تیار مریرہ۔ و نن ہم ہندا کرین، نن مجبور مسن، مجبور مسن، زینت ءِ خون اٹی تسن۔ امر کیو؟ ہرانگ کاو کنا اللہ؟ ہنو دا انت اس مننگ اٹی ءِ؟ کنا وجہ غان مننگ اٹی ءِ۔ زینت ہرا دوزخ اٹی ہشنگ اٹی ءِ، ای اٹ قصوروار تہ۔ خبر اف، خبر اف اونا انت حال مروئے۔ کاش کہ دا ہیت آتا نمے ہمے وخت سما تموسس کہ نما اسہ معمولی ءُ غلطی اسے آن پیر انگا لمہ باوہ اخس خوار و ذلیل مریرہ۔ نما جند ئنا مستقبل ارمانک اخس کارہ پد سلرہ۔ نما دا غلط انگا حرکت آتا وجہ غان ایلوفتا مستقبل اخس کائک تباہ مریک۔ کاش دا ارمان ءِ نی ہمے وخت کروسس۔ شاید نم بفروسس۔ بہرحال، انت اس کہ اللہ ءِ منظور۔ غیر آتا نیام ٹی تنیا سلوک اٹ اینو۔ غیر آتا نیام ٹی تنیا سلوک اٹ اینو۔ تنیا سلوک اٹ اینو، ارفو امر ای گامے، ہر گام اوغفوکا۔ ارفو امر ای گامے، ہر گام اوغ سنگت کنا جتا مس، بس شام اوغفوکا۔ او کنا مار، داسہ ہنبو، آرام کبو۔ بابا، نا طبیعت جوان اف، ننے ہراڑے آرام مریک؟ کنا مار ای جوان اٹ، بس زرس کاٹم کنا خل کننگ ٹی ئس، گولی اس کنگٹ، جوان مریوہ۔ بابا، اسہ ہیت اس ارفیو نین؟ غصہ تو کپیسہ؟ نہ کنا مسڑ، ارف، انت ہیت اسے؟ ابا، نی انت سوچسہ؟ ہچس نہ مسڑ، ہچس نہ۔ آئی یات بریک نے؟ کنا مسڑ، اودے یات کننگ نا انت فائدہ؟ داسہ کسر آک ہندن جتا مسر کہ منزل ءِ پٹنگ بیکار ءِ۔ بابا، دن پاپہ بابا، اگہ خدا کپ نے گڑاس مس تو گڑا ننا انت مروئی؟ ننا زند تباہ مروئی بابا۔ نہ کنا مار، انتئے دنو ہیت کیسہ؟ ای کہ اریٹ، نمے فکر کننگ نا ضرورت اف۔ داسہ تو بس، ای نم کن زندہ اٹ۔ گڑا پریشان کپہ تینے، داخہ سوچ خلپہ۔ ٹھیک ءِ کنا مسڑ، انت اس کہ نم پارے ہندن مریک۔ بابا، ای داسہ نم کہ انت اتیو؟ کنا مار، انت اس کہ نم تین کہ جوڑ کرینرے، ہموتے کن کہ اتبو، ای ہم کنیوہ۔ بابا، ای داسہ اتیوہ کہ نا۔ بابا، نم زرس آرام کبو، ای داسہ ہر گڑا نا بندوبست ءِ کیوہ۔ جی، دا نم کہ گرم کریٹ۔ مہربانی۔ زینت۔ جی۔ تول داڑے۔ داڑے؟ How, how, ہنداڑے۔ اور زینت، نی تینے داڑے تنیا سمجھپیس۔ نے ہر انت اس کہ ضرورت، نی کنے پاس۔ ہنداخس کہ حق فضا نا ءِ دا اراٹی، نا ہم ہنداخس ءِ۔ نی تینے دا ارانا گودی خیال کیس۔ جی، جی ہاں۔ جی، نما پالک یخ مسر۔ ہاں۔